گلیں چاروکاں، مرچی دران ویل ءِ ہپتمی روچ ایں۔ مرچی پدا ما اتکگیں، دنیگا یک ورنایے بزاں کہ کنٹ دست کپگا نہ ایں۔ و مردمانی تلاش و شوہاز و پٹ پول جاری و ساری ایں۔ بلے تنی وہدی ہچ وڑیں چیدگ گندگ بیگا نہ ایں۔ من گوں فضل ءَ مرچی پدا اتکگیں۔ درستاں چہ پیش ما سجیں وتی ہما چینل ءِ چاروک و سبسکرائب کنوکاں نی منتوار ایں کہ آیاں مئے چینل چارتگ و سبسکرائب کتگ و مئے فرض ایں کہ ما کسانیں کسانیں واقعہ باں یا مزنیں واقعہ باں، ما شمارا انشاءاللہ پیش داران کنیں۔ انچو کہ مرچی دران ءِ ہما واقعہ بیتگ یا ہفتمی روچ ایں و مرچی آئی تلاش ءَ ہم مردم ہمودا ریسکیو آپریشن بئیگا بیتگ و شوہازکار وتی شوہاز ءَ کنگا بیتگاں، بلے انچو کہ شمارا معلوم ایں کہ اے انچیں دریائے، دران ءِ دریا انچیں دریائے کہ اے کسا گوں دوستی ہم نہ کن، کسا گوں سنگتی ہم نہ کن، بلے مرچی ایشی ءَ ہما جست کاکی نک لاش ہما ضمیر شاہ ولد نور بخش بندری ءِ نندوکیں ہمائی لاش ءِ تلاش جاری ات، بلے آ چو کہ مرچی ہم دست ءَ نیاتک۔ آ ہم گورماں پہ عوام مہلوک ءَ نہ دات، آ پہ وتا زرت ئے و مرچی پدا ہما مغرب ءِ نماز ءَ چہ رند آئی غائبانہ نماز جنازہ ہمودا ادا کنگ بیتگ و ریسکیو ءَ وتی کار ہم اودا چہ ختم کتگ و چوش کہ آئی ءَ ہپت روچ گوستگ ات، مرچی ہپت روچ پورا بیتگ ءَ۔ یک انسانے اگر آپ توکا بکپی یا ریک و کوہانی چیرا ببیت، ہپت روچ ءَ چہ رند آ وت گندگ نہ بی۔ چوش بیت کہ اللہ پاک آئی ءِ جاگہ ہماودا وشتر کتگ و اللہ آئی ءَ جنت الفردوس نصیب بکن۔ شمئے درستانی گوں مئے گوما دعا ببیت کہ اللہ آئی ءَ جنت الفردوس نصیب بکن۔ آمین۔ سجیناں چہ پیش ما خاص کر بندری و جیونی، پانوان، اوکار، گنز، پشکان، پوریں ڈسٹرکٹ گوادر ءِ عوام ءِ منتوار و آیانی شکر گزاریں کہ آ اتکگ انت و ہمے کار ءَ گوں مردماں ہمکوپگ بیتگ انت و ہم تاوان کتگ ئے، وڑ وڑیں تاوان کتگ ئے و ہوت بخشلہ ویلفیئر سینٹر گوادر ءَ چہ آئی ءِ کارندہ، آئی ءِ نمائندہ بھی اتکگاں، اے جاگہ موجود بیتگاں و آیاں وتی کمک وتی وڑا نی شریں طریقے کمک کتا مردماں۔ و خاص کر یک زیمل بلڈر کمپنی والا کہ حاجی شریف نام ءَ چہ پجارگ بئیگیں، تربت ءِ یا پنجگور ءِ مردمے، من ترا گوشت نہ کناں، بلے ہمے علاقہ ءِ مردمے، باز انسان دوستیں مردمے، باز جوانیں مردمے۔ و ایشی ءَ وتی انی کروڑانی چیز و سامان پہ ہمے کار ءِ خاطر ءَ آرتگ و انی دریا ءِ دیم ءَ قربانی داتہ۔ باز ایشی ءِ من گوشاں صدانی توسیپ بہ کنئے بھی کم ایں کہ باز چوشیں مردم انسان ءَ باز کم ملی، بلے باز یک جوانیں کارے کتگی و یک گریبانی مدد کنگ ءَ و کمک کنگ ءَ و خاص کر تحصیلدار جیونی و اکرم حیات، اکرم رمضان، اظہر عیسیٰ، ملا ہدایت الرحمن صاحب، حاجی ارشد، قدر ڈی سی صاحب، عزت نذیر صاحب، کہ آئی ہم منتوار کہ آ بلائیں گوں وتی عہدہ ءَ شپ ءَ ہمدا مردمانی کرا رہائش بھی کتی، ہمدا وپتا بھی و ہمے کارانی توکا استیں وتا ہرچ وڑا گون کتگی، آئی بھی لکھانی منت۔